وياكم وكل همه والله رضاكم، ياكم عقيدته ياكم وكل همه والله رضاكم، خلكم معاه برحلته ويا عسى قلبه فداكم. يا طيب يا طيب، لحظة لحظة لحظة، كل يوم قصة ومهمة والله ودوخنا هالمارد، يمكن نوصل للقمة ترى كل شي وارد. عشانكم عبود كان لف الكويت، إيه ما خلى فيها شيء والله ولا بيت، كل شيء دشيت. شاف العجب والعجاب، شاف العجب والعجاب، اي والله كل شيء شفت، كل شيء. ما شفت شيء، ما شفت شيء. يا طيب فيصل حبيبي، ما كلشت بروحي بالبرنامج، وينكم؟ تحت البحر فوق الجو، روح الوفرة يبطي، خلي القطوة تقولها مو ناقص الا البري. حقق لك كل اللي نفسك فيه يا عبود. اسمع الصقر فوق، فرحهم يا عبودكا. ان شاء الله قربت في البرنامج انا. ما فيني قاعد البس. عقل عقل تعال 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 يا رجل، خلصنا خلصنا. تضحك تضحك. يا طيب يا طيب يا طيب، هلا هلا يا طيب، يما يما يا طيب، العب العب. تقدر تقدر تحقق احلامك، والله تقدر، خليك صبور شوي، اصبر اصبر وقلل كلامك. تقدر تقدر تحقق احلامك، تقدر تقدر، خليك صبور شوي، اصبر وقلل كلامك، وابتعد عن الثرثار. لوك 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 رافق الطيب تبلغ مرامك. يا طيب يا طيب يا طيب يا طيب، أدلي بالولاء يا عبودكا. لا تروح بعيد وخليك معانا، وين رايح؟ زبل جاب التلفزيون. كل يوم يتجدد لقانا، اقعد كل يوم جاب وجهي. يا حظكم انا قاعد تطلعوني، والله يا حظكم جاهزين انا انتم. ياكم عبودكا اللي هو انا شحمي ولحمي. بابا هولا بابا هوبا بابا هوبا بابا هوبا بابا هوبا بابا هوبا. اخ انا اوريك شيء بديك. موبايلك ده؟ مالي موبايلك ده هيتسرق النهارده. فيك خالد؟ اسمع، واللي هيسرقوا مين؟ مين؟ شوية أطفال صغيرين بس حرامية. اوعى ايدك. عايزك تجيب الموبايل بتاعك منهم بس بهدوء. هدوء، من غير حوادث، ولا شيء، من غير ضرب، من غير أذية، بمنتهى الحنية، بمنتهى الرقة. فهمت يا عبودكا؟ فهمت يا غالي. عبودكا خلاص يا شاويش فهمت. فهمت ايه؟ ان اثبت الولاء تطير. أيوة. لا استنى، وبعد ما تثبت الولاء انا هعمل لك ايه؟ تعطيني اللي ابي، اللي ما شفت منك حتى 100 فلس اللي انت okay مع السلامة. استنى، خد موبايلك عشان يتسرق منك. بابا قول لي ماما. هناك شوف شنو هذا؟ هذا شكله تليفون. والله عجيب، خوش تليفون. اي والله. تعال تعال خل نصور في سناب، تعال. والله عيال اخته دمهم خفيف. خبل انت؟ ما عنده عيال اخت. انت خبل. من هذيلا؟ ما ادري، تشوف كا ياهال قاعد يصورون. هذا كانت عبودكا؟ اي قاعد عبود. عبود قاعد. شوف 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 الياهال شو مسوين. الياهال بسنابك. ابغى اكونتك؟ شوف شوف. شنو؟ اي والله اكونتي هذا. عبود تدري ترى شكله التليفون مال واحد مشهور، تشوف المشاهدات. صدق ان هذا الساحر ما كذب، انه كل ما اقعد تشكم صايدين حقنا، المشكلة انت لا فايده وهذا لا فايده. قوم حبيبي يا طيب، قوم كبر اللوح، قوم كبر اللوح، تليفوني مو عندك. راح الحلال يا حال بايقين التليفون، دعايات راحت، كل شيء. وين هذا الخطة عندك؟ تليفونك؟ تليفوني ما ناسي، ما ادري باقوه عندي هال. هدي اعصابك. انا ملح لك يدهم هذيلا كلهم على يا هال. لحظة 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 يا هال، شو بتسوي فيهم؟ لا يا هال انت من صدقك. يا هال مو كذي، يا هال شوي شوي، يا هال. Daddy's finger where are you؟ لولوه لولوه شي لولوه. ها يا هال ما تاذيهم، شوي شوي عليهم. شلون؟ كذي شلون؟ بالضبط. شوف كذي، خل اقول لك، تروح لهم بكل طيب وحالات، تقول لهم حبايبي التليفون، بس انتهى. حمزة خليه يهدى، حمزة خليه حق سوي مساج. تعال ها يلا. Daddy's finger, Daddy's finger, قرب قرب مني. رجعت الحين اعصابك هدت؟ اهدى بالهداوه بالهداوه. والله الساحر ما كذب. اي والله ما كذب. تكفى خذ هذا وياك حق اليال، تكفى. يلا الربع عن اذنكم، بروح حق حفيدي 19. كان رايح الدوام والله. وانا يا الربع احد يركب لي وياه. سلام يا جماعة، شلونكم، شو اخباركم؟ طبعا الحين احنا ما ندري اصلا هذا التليفون منو، بس قلنا نبي نصور سناب شات وكذي، والسناب اللي وراه راح نغني لكم. صح يا جماعة، نسيت أقول لكم، إيش رأيكم بالوردة اللي لابستها؟ أصلاً مو محتاج أصلاً فلتر ورد. يلا الحين راح نغني. يلا شنو أغنية؟ ايش في غليلة؟ ايه. قلبي يحبك تعال ايش في غليلة، يا ابو عيون الجميلة، ترى مو مستحيل الشوفة يا بعد راسي. هاي تليفوني التليفون. يا لا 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 لا. نقول الحين انت الحين راح اسوي لكم فقرة اسئلة. يا جماعة الحين بنسوي لكم فقرة اسئلة، يلا ناطرينكم. حبيبي وين تليفوني؟ تليفوني وينه؟ في سؤال يقول كم عمرنا؟ أنا عمري 10. وأنا 10. كم تليفوني وينه؟ ما يستحسن رجعنا أبوابك نحن الأطفال، افتح واستقبل أصحابك نحن الأطفال، افتح يا تهتف أبوابك نحن الأطفال، افتح واستقبل أصحابك نحن الأطفال. الله يعطيكم الصحة والعافية. بس تو تليفوني دعاية حفاضات الرجل حلال اليوم. واحدة واحدة واحدة. انزل يا عبودكا قابل الناس، اتكلم معاهم وربحهم جوائز وضحكهم، وانا هعمل لك كل اللي نفسك فيه. نفضي الماي اللي هني. هني قبل هو الفايز. جاهز؟ جاهز. عرفت الطريقة شلون؟ عرفت. وتحطه هني. وتحطه هني. اسهل زين. الكرة انا. 3 2 1 بلش. لحظة. جاك بلش. لحظة، ماكو شيء صعب. اوقف كذي، اوقف كذي، اوقف كذي. سهلة مو صعبة كلش. اللي يعبي قلاصه قبل هو الفايز. كلام في شيء صعب؟ 3 2 1 بلش. لا لا، القلاص على القاع، القلاص على القاع. يلا يلا يلا. ايوه ايوه، يلا بسرعة بسرعة بسرعة. علقة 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 علقة، ما تجيزه. ايوه بس stop. فحلة عقب باكر، الدل من وين دشيت؟ يا الربع صعب تقولها فوق تحت تطلعني، فوق تحت اقوى شيء بالعالم. حبيبي شو اسمك انت؟ عبد الله. عبد الله، ربحت ويانا 100 دينار من كوبون من الفارس، وربحت ويانا طال عمرك ما تسوق سيارته حق سايقكم 5 شهور كفالة من بورتراج، اي شيء يصير بالسيارة او ما يتحملون. عساك على القوة يا بعد عمري. يلا. في اسهل؟ لا. ايوه بس مو بيدك، لا لا، بالقفشه شي وتحطها. شلون؟ بيدك شي وتحطها. اي خلاص خلاص. شنو القيمات؟ سهل صح؟ يلا. okay. حط عقالك. حط عقالك. انا عارف انه مو بيدك. ايوه. ايدك ورا ظهرك حبيبي انت وياه. 3 2 1 بلش. زين. ايه ايوه يا مناخي. شوف وقف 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 وقف. صدق والله العظيم انا اكتشفت انه مو بالحجم ولا يعني مو باللياقه، بالتكنيك. صح صادق بالتكنيك. انا ما عندي تكنيك. تكنيك ما في. تفضل عقالك اي واحد. ايش دراك؟ كيفك؟ معروف اكبر عقال في الكويت. الله يعطيكم الصحة والعافية. مطول؟ والله إذا تبين نطول نطول. يلا لو سمحت، يلا بسرعة بسرعة لو سمحت، أعطوني هدية الريال. يا الربع صعب بقول. أيوه هديك طال عمرك من ستار كلينيك تسوي ضريساتك for free، وهديتك من بورتراج كفالة 5 شهور على سيارتك. تكفى خليك واقف، تكفى خليك واقف. تعرف تكون؟ ايه. سهل؟ سهل. كلامي في شيء صعب؟ شو اشيلها من هنا واحطها هنا. اي تكون سهل؟ امسك قطرتك. عطني اياها. هات هات. امسك المايك. شو لا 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 شلون؟ لا انت مو تقول خليك خليك. اصبر اصبر، شلون الطريقة؟ سوي لي الطريقة. كون كذي بك. يلا. اسهل من كذي ما راح تلقى يا اخي. عجزت ابى افوزك. يلا. 5 كور، 5 كور تكون 3 تفوز. يلا. okay؟ لا انت اللي اصبر. ايه تفوز غصب، حطها. يلا حطها. يلا. ايوه. لا مضبوط مضبوط سيده. لا تديش بعد. يلا. 1. اصبر اصبر. ممنوع ممنوع. 2. باقي واحدة. بسم الله الرحمن الرحيم. برا طاحت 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 طاحت. والله؟ وين بعيد؟ قرب قرب. يا رجل احس. لا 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 بعيد. كم؟ 3. الله عليك. يلا. الله عليك. اهم شيء ما نتعنى عبد. ذبحنا. يا ربع صعب. وين عقال الرجال؟ ربحت ويانا 100 دينار من الفارس كلينيك، وربحت ويانا طال عمرك من بورتراج كفالة 5 شهور على سيارتك. اي شيء يصير، جامه، بطارية، بنشر، دق تليفون يجونك البيت. بيتحداني بعد؟ لا الله يعطيك الصحة والعافية، اشوفك على خير، سلام عليكم. ثلاثة اثنين واحد بلشي. يلا ما تجي يصير اسمك. ايوه لا شنو؟ ما صرت ولا واحدة. يلا يلا حطي خلي يلا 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 صارت واحدة. يلا ايوه بسرعة بسرعة، دقيقة، ها دقيقة، لا تجيسي لا تجيسي ما يصير. 3 2 1 stop. خلينا نشوف كم. بس واحدة؟ صارت ساعة وكنا مقلة. أنا بخليها تفوز. خليها تفوزين؟ كم واحدة صرتي؟ 4 4 ها؟ يا الربع صعب قولها دمع اليوم. يا الربع صعب قولها دمع اليوم. ربحتي بمجهودك؟ لا. ربحتي شنو؟ فزتي؟ ايه. صدتي السمك كله؟ ايه. ايه. الله يعطيك الصحة والعافية، ربحتي ويانا من Party Time حفلة صغيرونة تسوينها متى ما بغيتي بالبيت. الجائزة الثانية اللي ما حد راح يبوقها منك من ستار كلينيك، فتح ملف اشعه، استشاره، تنظيف اسنان، تبييض اسنان، ليزر، خصوم 30% على ابتسامة هوليوود. اشوف سجل؟ لا حتروحين تسوين اقوى ضروس. حياكم الله، تشرفونا وتنورونا يا بعد. يلا التليفون ولقيناه. المشكلة انت من مصر يومين خلصت شغلك وخليتني انا الوي بالشوارع، ومن مفرة ليه مزرعة ليه شاليه ليه. والمشكلة شنو؟ المشكلة شنو؟ داز لي يا هال طيور الجنة، وين ادحلهم ولا حقهم اطق درب الخيران. لا ويصورون تليفوني بعد، طاح حظي خلاص. خلقتني العبرة فيني مشوى. ما صار سيلفي، ما صار برنامج، انا ما استحي اذا سويت برنامج مرة ثانية.